ها السلام عليكم ولاد بلادي وبنات بلادي. ها خويا شواذة، يا شواذة يا خويا، يا تغيب 10 ايام تجي تلقى 1000 موضوع يستنى فيك. ها خويا مين نبدا وعند وين نكمل؟ ها خويا خطاب عيد الماء، عيد العرش، الالعاب تاع باريس، يا وين نبدا؟ هاي منين نبدا؟ يا خويا قال لك المراركة يشنون حملة شرسة في التعليقات والتنمر ضد الرياضية إيمان خليف. ها وعلى إيمان خليف وباسيتينا مع الرئيسة تاع الطليان، رئيسة وزراء تاع الطليان. ها إيمان خليف خيتي، ها إيمان خليف خيتي، أنا ولد بلادك. ها خيتي، ها أنا ولد بلادك. ها وشواذة، ها كان على الأقل تصبري غير 2 دقايق ولا 3 وتكملي معاها. هاو 20 ثانية، هاو 20 ثانية، 20 ثانية ما جات تتنفس المخلوقة كندرتيها. ها كندرتيها إيمان. ها أختي إيمان، أنا ما نكذبش عليك، أنا ما نكذبش عليك، يا قطعت مني النص مين قاعدة تبكي. ها مين قاعدة تبكي والله لا قطعت مني النص. يا ما خممت فيها مسكينة، قالت لي خممت في رئيسة الوزراء تاع الطليان. يا شي يرضيها درك، ها يا شي يرضيها. ها بويا خي ضرب القضية، الزعاف تاع تاع العياشة خرج في لقطة. ها هيا ورينا هذه الطليانية مسكينة شا صرا فيها، ورينا ورينا ورينا، يا ورينا ورينا. اخ ضربوك، حسيت بها بنت عمي شواذة، ها حسيت بها. ها ما طيش عدوتي واحد النهار سمعتك تهضري على الحرب. ها لا شفتي ايمان خليف غير لعبيها citerne تاع ما كي تفوت عليك. ها عاود وريني اللقطة انا خيك، عاود وريني ما شتهاش مليح، وريني وريني. يا خويا ضرسي نقزتني، ها ضرسي نقزتني يا خوتي، ها خوتي يا خوتي. هي قال لك الطليانية جمعت وقعدت تبكي مور هذه لا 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 اللقطة. هيا انا خيك وريني ايمان شقالت مور هذا الماتش، هي طلق عليا. حبيت نشكر الشعب الجزائري وان شاء الله الانتصار الثاني وضمان الميداليه. 1 2 3 viva l'Algérie. ها ايمان خيتي، يا حنا لينا نشكروك بنت بلادنا contre العدياننا. ها خويا وريني تصريح تاع الطليانيه واش قالت على الضربة القاضية، وريني شراهم يقولوا في الاخبار وريني. ها خوتي هذه القناة تاع الشباب الجزائرية راهي تقول، يا خوتي الايطالية انجلينا كارينا ولا ما علي باش كيسموها، راهي تقول تلقيت الضربة الثانية على أنفي، لقد ألحقت الضرر بأنفي بشدة ولم أشعر بالرغبة في الاستمرار. يا ودي واش من الاستمرار، الله يهديك. ها 20 ثانية بكاتك، ها 20 ثانية بكاتك، هاولا كان زادتك 20 ثانية واحدة أخرى تقعدي تسوغي لنا normal في الحلبة. ها زيد، لقد كنت هنا للفوز بالأولمبياد، الانسحاب كان بادرة نضج وليس استسلاما. ها ودي أنا خيك، ها أنا خيك استحفظي على روحك. هنا تعرفيني يا الطليانية أختي، ديري glaçon كل يوم، يا كل يوم ديري glaçon نص ساعة، ديري في ذاك النيف، قال لك مليح للضربة تاع الغفلة. وأنا خيك كي توصلي للطليان انتي مشورة مشورة، قولي للمدام جورجا ميلوني تسمح لنا، تسمح لنا وتبلغي لها سلامي يا سيدي. ها بلغي لها سلامي وقولي لها هذه غير رياضة، هاني تغضب علينا وش يردها، لكن فات فيها غضبت ومزيان خوت كي يدابزو. هيا بالبركة عليك يا سيدي، والعقوبة لتكنديرة الجاية يا سيدي إن شاء الله يا رب، إن شاء الله. هاي بسلامة، وكما قالت إيمان خليف تحية الجزائر والله يرحم الشهداء. هاي بسلامة. يا خويا، يا خويا النقزة مازال راني حاس بيها.